دنیا نه چیک چی انذر بنا چه قیامت جق پیانوک تمام میسون گمالا گوز گوز میکوچم وقتی که زهرا جنت طرف گذشت چاسینا دو چی نظر بسون آیا دو دیفرس اینا که زهرا دست نکتو خاتونین چیک ده قیامتی جق پیانوک میایون چاسین انیون چاسین وقتی که میایوت پنا میونی نظر پو زهرایی که چه دیفرس آیا میکوچم زرینا یا گوز گوز زرینا اگر دو این نکتو دیانو انی نایوت پین انی لنستایان چوت پین زهرا لا لیکن دیانو مطلق بیان بس که چاهه دیان انین چاهه مین چاهه پیغمبران چاهه اوصیاء چاهه اهل ایمان چاهه اهل تقوا تمام قیامت یوت تمام میسون ما خطاب بس چنادی واجب پومن چه در بنا عطا تاسبد اوپر وس کی تکلیف وقتی انسانی کا تکلیف ہوتا کہ محرم چه نامحرم روزہ پھیا یا باقی حج دون گما دی دنیای کا ان تکلیف پونگانی دی کا دنیای کا ان دنیای کا سومی بعد دی تکلیف تو ختم چا جاسن یعنی اس کے جنت یعنی روزہ زره فیق زره محرم نامحرم دون دی تکلیف دنیای کا ان دنیای کا ان دنیای بعد دی تکلیف چا جاسن ختم چا جاسن چنه دی کنا عطا تاسبد کی دو دی فرزمن کی زهرا دس نگاتوک de جمعیت بیانو میونا یون چازین کی کون نظر پوزهرا که چازین دیفر غوزو ابصار انت میگن تم شی گوتو تام دی واجا پو من بلکه غیر علماء بزرگان القرآن روایت زیل یعنی علت نیست بیان باشد و دی علت نیست پو هم زهرا سلام الله علیها فی مقامنا منزلت بیان دی حدیث زریگا علت بجوز التي دي فرز كي اهل محشر لزرين كي اهل قيامه لزرين كي انت ميكوزم شي غوتو وتام شي دي فرزين كي لتعظيم الفاطمة جناب فاطمة زهراء سلام الله عليها في يقبي عظمتنا احترام بوجه سيكا زهراء تعظيم فرز زهراء احترام فرز ينتي گو تورا تانشيك ينتي ميگون چون فيك تاكي زهراء ينتي درمیان چو جو عبور چو گذر چو ديو این وجه چيك لتعظيم الفاطمة زهراء مرضي في يقبي احترامنا تقديم فرز غنرا خطاب جزاء قيامت يقبي ينتي گو تورا تانشي ديو وجه چيك نيان وجه چيك در بنظرت كي غطاف تخبر كي زهراء في يقبي وجود بو عام وجود من بلکه زهراء في يقبي وجود بو نور یانو نگیون سبتی وجود چین دی فرز زهرا فی خدا حوران داشت ازین حورا در بد بعلت بو اهل بیت از بیان بل چه در بنا زهرا لا دی فرز حورا در این چه در بنا زهرا وجود بو نوری شتین نگیون سکنین پس زهرا فی خبی وجود بو نور یانو دسنا ده وجود بو نور یانو گانسیوت ده زهرا فی خبی ده وجود بو کی نور یانو اینان ده نور بو ده اهل قیاده اهل محشر یوت بده میسونی میک بو تحمل تجسمنتو برداشت تجسمنتو ده صلاحیت بو یون تجسمنتو کی زهرا فی خبی وجودی که یوت بی نور بو تایت فرز پس ده زهرا مرزی فیق به نور پولتایت پیده صلاحیت ندی قدرت بدی میک پیانو مت پولتی وجه سیکا خطاب چه چیزی تو که اهل محشر یانو تمام میسون گما غضوا ابصارکم ينتظر ننتی می کوچم شی ينتظر نتو ینتی کو تورا تماشیک تا که زهرا جنت طرفا گذر شو شان عزیزان علت نیست جو این چیک تعظیمی فرز چیک عام انسان لا زهرا فیق به حقیقی ده نور پوزسنا ده میک پولا قدرت مت پولتی وجه سیکا صلاحیت مت پولتی وجه میک پولا کپاسیتی مت پولتی وجه سیکا ينتظر کو تورا تماشیک تا که زهرا ینتی درمیان شو گذر شو